شده، زیاد حساسم، سی کو قدر محکم بسته نکنی که کرپکای به چیز مونی. گلو نمزی بگیری قپک نی، قپک نی. روزگار. دوستای عزیز، هموطنان گلیم، سلام. امید که جور و صحتمند و سرحال باشین. در هر کجای از دنیا که هستین، یک زندگی خوش، آرام داشته باشین و همیشه خنده بر لبایشون باشه. عزیزای دل، خوش آمدین به یکی از دیگر ویدیوهای از من. امروز ما یک دانه مهمان دارم که این مهمان را هم ما مینخشم، هم شما مینخشید. یک چهره شناخته شده استه دیگه. ما خبریم، خوب سه هم خبریم که تمام شیم شما ایر مینخشید دیگه. ما ایرا یک روز در سرک گوش کدوم، بس چیه، امی تو خوشحال شدم، امی تو خوشحال شدم. از بعد گفتم ای خدای شکر، یک دانه شناخته رو گوش کدوم، چون ما خود جان خمور خم در ملکای غربت آدم یک نفر از شناخته ها که گوش مونه، باز زیاد خوشحال میشه آدم که یک دانه شناخته رو گوش کدی. باز ما ایر گوش کدوم، سلام دعا کدوم، امرایشی نقل کدوم که د کجا استی، گفت اینج خانه درو میرخم. باز ما گفتم الی ما می‌خوایم یک ویدیو بگیرم امرای تو. باز ای گفت سیه، بیا یک ویدیو بگیری. ما خود من بلده دوستا زیاد دیق شدم دیگه. ای هم یک توره دره بلده شمو بخیالیم دیگه. ای هم بلده شمو یک گفتنی دره، می‌خوایه قنجی شمو بگیه دیگه. دوستای عزیز، تا آخر ویدیو ما را بیننده باشین و سی کین که ای کی استه. دوستای عزیز، ما بلده شمو بگیم که ای نفر استه فرشته بابایی. عزیز، ای استه فرشته بابایی. فرشته بابایی کسی که در منجی استودیو کار می‌کرد دیگه، همراه مرتضی همتی، در چینل مرتضی همتی کار می‌کرد دیگه. باز ای پارسال کسته در این جمده دیگه بیشتر نقلا یا بیشتر صحبت را از خود فرشته جان میشنیم. فرشته جان، خوش آمدی. تشکر زهرا جان عزیز. سلام در خودت. علیکم بر سلام عزیز. سلام در تو. علیکم بر سلام. همچنان سلام علیکم به بیننده های عزیز و نازنین و دوست داشتنی. امیدواریم از هر جای دنیا که ما رو تماشا کنید خوب و خوش و صحتمند باشید. دوستای عزیز، من فرشته بابایی هستم. شاید یک تعداد شما رو بشناسید اگر بی‌وفا نباشید. نمی‌شناسم. دوستای عزیز، ما خیلی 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 خوب خوب آدموی از یاد شنم. معلوم دار. دیگه امیدواریم که ما را یاد شیم نرفته باشد. نه، در یاد دوستا استی. خب فرشته جان، چطور، ماش کده یا نه؟ خوبه، آره. ماش کده؟ خو سه. اولا خیلی سخت بود. خو امی در هر جای که آدم بره، بس امی حتی امی کسایی که دم شوق استرالیا دره، امریکا دره، کانادا دره، اینج کو نفرا چه قسم میگه خدا یک دفعه هم کارای از مو جور شونه، یک دفعه هم کارای از مو جور شونه. از زندگی. تا کاراش جور میشه، باز مورا اونجا می‌رسه زنگ می‌زنه، خدا یک رقم دیق شدم، میگه یک رقم دیق شدم که پرسان نکن. خب تا آدم مورا در او جای عادت منه، کم وقت می‌گیره، کم وقت می‌گیره. بس خوبه، در کوچه کسته مردمای از خودون از مویه دیگه، فرهنگ شی، رسم و رسوم، تمام چیز کسته مثل از خودون از مو وریه دیگه، او قدر سخت نیه بلدی آدم. خب بازم آدم یک کم کم بیگنشه منه. دیگه اولایش اینقدر سخت بود، اینقدر سخت بود که ما گفتم که اصلا آدم چرا همش باید خو کنه دیگه، بال نشنه، بلدی چیز خیلی بال شنه، پیش از کی بال شنه، یک خیلی سخت. بس کی ایتا هم استه که امی چیه، ما تازه خودم اینجا که آمدم اینقدر سخت بود بلدیم، اینقدر سخت بود. بس ما برو برو نمی‌شدم. تا 2 ماه را ما نان بایر بلد نبودم. تا 2 ماه را تمام شی پدر عمران ما رفت نان میورد دیگه. بس امی بعد از 2 ماه ما که برو بر شدم، ما که در کوچه بر شدم، فکرم کردم که سر خانه بسته سن از مسا اینا. با خدا دوستای عزیز، خبری ما در بازار که ما رفتم پشت سودا، بعد از 2 ماه ما رفتم اگان چیز که خریدنی بودم، خالی فقط بگی ما زیبوی ندرم دی تیزی خدای دیگه نیست، خالی این تمیشتم اونگا وری گپ دم زدم، گفتم زی می‌خوای؟ ما گفتم اره. از او بعد تورم گفتم، ام توره دم گفتم، یک رقم سخت بود، یک رقم بیگنشم کن. خو خلاصه گپ دیگه اینا لاردیم خوب شده، ام ای ماش کده، ام ما خوب شدم. بازم یک کم وقت می‌گیره. ما خود جانم خو بلده جاغوری قدر دیق شدم. فرشته جان، تو چرا؟ ما هم خیلی دیق شدم. یگان دفعه در خانه اونجی موگیم که ما صبح جاغوری راییم، شما خبر دارید؟ خیال کلاو. میگم اونا میگه قد از کی موری تو؟ ما میگم ما دل خوش نمام. خیال پلاو می‌زنی از ما وری. خب، با امید زو روز که پس بوری انشالله بخیر. خب، فرشته جان، چی مصروفیت داری؟ مصروفیت ها دیگه، مثلا کورس زبان انگلیسی مورم دیگه، کورس کامپیوتر مورم، برنامه های کامپیوتر رو می‌خوایم یاد بگیرم دیگه. مصرف خانه، زندگی، روزگار. ای روزگار از کل تیره. سختیش همی روزگار. سختیش همی روزگار. همی یک وقتا دل آدم موشه که همی از گلون امزی بگیری قپک نی، قپک نی. روزگار. بال کنی بری. واقعا امو رقم بعض وقتا. خب، باید آدم کنار بایه. باید قبول کنی که زندگی در یک روال نیسته، یکنواخت نیسته. تایی دره، بلندی دره، دقیقا. خب فرشته جان، دیگه چیز بگیم، کوک موک مونی نمونی، چه رقم؟ کوک دی آخرا ننم، ولی یک ماه پیش یک دانه شال کوک کدم، خلاص. آفرین، خب. بل دست خود. خب، صحیح، همیم خوبه. تازه که آدم اینجا میاد، قدر د برو مرو امیختنی نموره آدم دیگه. بس کوک موک زیاد منه، یعنی پسانا کس آدم کوک ننه. خب فرشته جان، دوستای عزیز، ما امروز همراه فرشته جان یک گیم درم، می‌خوایم یک گیم هم بازی کنی، یار گیم دیگه. باز زیاد امی برنامه خسته کن نشنه بلدی شما عزیزان، چون ما قدر شما خوش درم، بی نهایت شما خوش درم، نمی‌خوایم که برنامه خسته کننده بلدی شما عزیزا جور کنم دیگه. دوستای عزیز، چه رقم گیمه؟ اینی کسته یک پوتی چاکلیت. اینجا در هتلیم، انو باید کاسه شیشه‌ای پیدا کردیم، خو نشد دیگه. بس اینی کسته پر از پختک دوم، پخته ره البته اینجی پاغونده پاغونده والا جور کدوم، اینجی رقم. بس اینیش کسته یک دانه کاسه چی می فرشته ره بسته منم، ایر باید بلی سر خو بگیره، بس قد قاشق اینجی رقم پر کنه، اینجی رقم پر کنه، مابین ازی شیو کنه. خلاصه یک دانه پخته دوری نره. شما بیننده باشین که ما برنده مشم یا فرشته جان برنده مشه. دیگه شروع کنم؟ نه، بگیر ایر د بین ازی بیلو که راحت‌تر گرفته شنه، خب؟ خب. بس د بین ازی میلی. چطور؟ یکی هیچ وقت امکان نداره که تمام ازی د بین ازی بره قد قاشق، شاید یک دانه دو دانه بره. نه، باید بیخی بره. باز حساب منیم، اگر رفت از ما سه دانه بود، خو ما برنده ایم. اگر رفت تو چهار دانه، مقصد خلاصه کم اگر از تو زیاد بود، تو برنده، از من کم بود، ما باختم. خراب. خراب منیم. البته که بگایش خود چه از نقلی والا سخت نکده که ده چادر سر شنه تا ببره. خب. دوستای عزیز، دعا کن که ما برنده شنم. بسم الله الرحمن الرحیم. آزاد بشی دیگه. خب. آره. دیگه قد یک دیس خو. من تای قاشق. بسم الله، اینه. بسم الله. شروع. الرحمن الرحیم. الهی، خوب قاشق رو خوتک برکو. آره، این خاک سرم بیا قاشق پشت. دوستای عزیز شما، آی آی آی. دوستا سیل که نمی‌فهمم بال می‌تونم نمی‌تونم یک قاشق خالی را شیر. بیخین شیو دی، بیخین، بیخین شیو شد. نمی‌فهمم چند دانه را انداختم. نه نه، خوب شد، خوب شد. ما قدر پیشه بیتنم هم خوبه. آره. بال کو دیگه، تو چیز دونڈلانی. قد خدا تو رفته من دریا تاشته ماهی ماهی برنی. خیلی بازی سخته. ایش خالی بود. دوستای عزیز، مقصد قدر بال کد، خدا کنه که ما همین قدر برنده شنم. بس اگر رفت تو چیه، فرشته جان، خوب تو درا پر کشه، ما یک نقل رقم جیر کنم. منده، منده، منده. اگر رفت ما باختم، مو کس ده میزبان رستوران دی، بس چیه، ما ایره جوز میدیم، یا نان خورد، جوز خورد، هر چیز خواست. اگر رفت تو ای بازنده شد، باید ما را جوز یا نان بیده. سه. تو مهمان از ما، ما مهمان از سه، سه. حتما جبی خلاص شده یا منده؟ نه نه، منده. به نظرم در نصف راه درم تا اوپن. نه، تو پر نشه نی که فقط سه دانه اینجا منده، من اینم زی. آره. این سه دانه رو ما اینا میرم در مسیر راه تا نه، تا نمو درا پر نشه نی. ای خدا، ای خدا. ما چون که چند منده؟ الای سه دانه منده. تا آخر کار هر سه شد پر. سه شد. جدی؟ سه شد. واو. خب بس تا کو. ای خدا، او چی از یاد رفته. شفتال که پوشت می‌کردی، بله سر خو میشتی. باور تو میشه من زندگی شفتال پوشت نکردم؟ آره. ایو وای، علی تو غدار دیگه. دوستای عزیز، خب ما حساب مونم که چند دانه ای پورتک ده. سو کو لاټی خو ره. یک، ای دو، ای سه، ای چهار. امیار واقعا ما پورتک ده؟ تو پورتک ده. پنج، ای شش، ای هفت، ای هشت، ای نو، اینی هم 10، ای 11، اینی هم 12. دوستای عزیز، یاد شمو باشه، ای 12 دانه ره مابین ازی کاسه پورتک ده. خب اینالی نوبت از مایه، ما چشمای خو ره بسته نم. ما چشمای بسته نم. ما چشمای بسته نم، می‌خوای هوشیاری کنه. لاټه نازک بسته کنه که معلوم شه. خب معلوم نمیشه. نه، شاید. حالا قدر محکم چی نکو که چشمای درد نه؟ چشمایم درد می‌گیره. یا چشمای تمام کن. چشمایم تمام کن. گروپایم تمام کن. سه. ها. دیگه؟ بسم الله الرحمن الرحیم. یک جایه؟ نه. بله، سر خود دیگه. ها. چی؟ یعنی دوستای عزیز، ما زهرا دوست دارم، می‌خوایم که نبازه. اینار دانه دانه جدا نم که بیتنه که بال کنه. جور باشی. چون ما یک آدم محترم و با انصاف. دقیقا. باش، دنال معلوم میشه. خب، بسم الله الرحمن الرحیم. اینا شروع کن. بسم الله الرحمن الرحیم. قروم هم چند چک نان پټه پختن نوردم. بسم الله الرحمن الرحیم. خب. دوستای عزیز، سیل کن بال می‌تنه یا نه؟ بله، بردی یک دانه ره. خب. حالا این نمیشه به خدا. بردی، دو دانه شد. پشتین زینش بیرون. نه دیگه، تقلب نکن. امزی والا نکن. کلان دختر، کلان تقلب. ای خدای توبه. واو، پاستا پرنده. الهی تو دعا کو خدا. دوستا، شمو دمی لحظه بردی، بردی، بردی. دعا کن که ما ببرم. خب. برو. اینا ما درو نقل میدیم، اینا کمک نم قدشی که. خب، دمو لحظه که منی قاشق میتون که بال کو. آره، دمو لحظه ما. پرم خالی نم بخیال درو. نه، کاملا خوب پیش میری. از راستی یا مذاق؟ راستی. یالا ایزی که داکتر لاش خدارا باور بدیم نمه. به خدا. امیدواریم برنده شنی. او بابا تو لغمه بال نه. یک طرف جمع نه، بال نه. او بوگی چقس منده؟ کم منده، کم منده. میشه بخیر. یک امیدواری هست که برنده شنی. خب. آره. دوستای عزیز، شما دعا کن دیگه، دعا کن که ما برنده شم. خلاص نشده، بخی دستای دم درد می‌گیره. آره دیگه، آسان خو نیست نه. سه چهار دانه منده. بلکه مرده یک لقمه. او، به نظرم زهرا برنده میشه، خدا. خلاص شده. خلاص شده؟ آره. تو خاطر امیر رو کم نکنی، تو کم نکنی. این کم نه. دوستا شاهد باشن. اگه چشما است بسته است، کامرا باز اینجا است. خب دوستای عزیز، اینالی از فرشته 12 دانه بود استونه. از تو 12 دانه بود. ما اینا حساب مونم که ما چند دانه برنده شدم. یک دانه، ای دو، ای سه، ای خدا ما برنده شدم. ای چهار، خدا ما برنده شدم. ای پنج، ای شش، هفت، هشت، ای نو، ای 10، 11، ای 12، 13، 14، 15، ای 16، اینی شم 17. در نظر کی برنده شده؟ تو برنده شدی دیگه. خب دوستای عزیز، ما هم برنده شدم دیگه. ما یک جوس دیده نمی‌تونم، چی فکر کردی؟ هر چیز که مخری برو فرمایش بدی، ما پیسه‌ش میدیم. خب دوستای عزیز، ما خو برنده شدم. حالا چرا خو میشه؟ حالا دیگه هر چیز که خوش داری برو فرمایش بدی، بخر، پیسه‌ش ما میدیم. چی دخصش مونده؟ خب، چقدر غیرتی بداده ای. غیرتی، کش پرسان. خب، ما جوس بلده خو میگیم، جوس مخورم. یا نان بخورم؟ نان بخور، نان بخور. خب، نان بخورم. میگه نان بخور، نان بخور. سن من چی مکنم؟ میگه خیر، نان نخور. خب، خیر، همی اصلا. بخور نان، بزن ما درد کردی. همچی جور شنیه؟ خب، خیره. خب، دوستای عزیز، ویدیو زیاد طولانی نشنه دیگه. مو همراه فرشته جان موری جوز میطلبی، نموری، امی جستی جوز میطلبی مخری دیگه. دور از دل شمو دیگه ویدیو زیاد طولانی میشه. اگر نه جوز رم میشتی، باز همراه شمو از قصه کدی. خیر، قصه بس باشه به ویدیوهای بعد انشالله. حتما بعدش خیلی خوب خوب، نقلای خوب خوب شما که برنامه زیاد دراز نشنه. فرشته جان، ما خبر شدم که تو چینل یوتیوب هم داری. بله، 100 فیصد. دوستای عزیز، می‌خوایم این موضوع قد شمو شریک کنم که ما خودیم چینل یوتیوب داشتم قبلا، یگان دانه ویدیو میشتم، 4 ماه بعد یک از خواب بال می‌شد، از بعد یک دانه ویدیو جور می‌کرد، ما بین یوتیوب پرتم کرد. نالی دیگه 2-3 هفته میشه که خوب صحیح حسابی دیگه شروع کردم که ویدیو جور کنم، بلده شمو بیلم نشر کنم. امیدوارم که شما ما حمایت کنید دیگه. خب، نام یوتیوب خو را بگی که دوستا باز حمایت کنن. نام چینل یوتیوب ما است در نام از خودم، فرشته بابایی. آفرین. در اونجی بعضی برنامه های تفریحی جور مونم، با بعضی دوستای ما گده گیرم ماماد. خب. همین دوستای صمیمی که بیشی قصه کنی، بخندی. خب. اونا رم بلده شمو جور نم، قد شمو شریک نم و یکی ولاگ جور مونم. اینم یک ویدیوها جور مونم. خوب سه، حتما دوستای عزیز، شمو هم برین در چینل فرشته بابایی یک سر بزنید، بهترین ویدیوها رو جور منه. فرشته جان را هم حمایت کنین. خب دوستای عزیز، شاید بعضیا بگه که این قدر یوتیوبر شده، این رقم. در نظر از من هر کس امی جایگاه از خود خود داره در مابین مردم. هر کس جایگاه از خود خود داره. باز ما زیاد خوشحالیم که دختر خانما سر پای از خود خسته شنه، کار کنه دیگه. خوب، اینالی اوزو، خب تمام کار مثبت باشه، بلده آدم هیچ عیب نیه، کار کردن عیب نیه بلده آدم. چقدر خوبه که تمام زنا سرپای از خود خسته شنه، کار کنه، پیشی شوهر خو، پیشی برار خو، پیشی پدر خو. اگر نه ننگ نیه، خو پیسه می‌گیره. امی که د دست خود آدم باشه، خود آدم مصرف کنه، بلدی از خود خو کمک میشه. آره، بلدی از خود خو، بلدی اولاد خو، بلدی خانه خو، چقدر خوبه. خصوصا ما بلدی از خود خو، بلدی اولاد خو. بس تو خو تبال نونو نداری. بلدی از خود مصرف کو، بهترین کالا رو بپوش، طلا بخر و مو خاتمو طلا. نه، ما از اون خاطر ما امی قدر که بتونم که ما زیادتر در این فکر هستم که ما بتونم آدمای غریب را کمک کنم. یعنی ایرا بدون از اینکه مثلا کدام پشت از این کدام گپی باشه، یعنی صادقانه ایرا می‌خوایم بگیم. دقیقاً، خب بالکل. این قدر مثلا بلده مردم از ما در چی وضعیت خراب قرار داره، اینا خیلی دلم مستم که یک روزی در یک جایگاه برسم که بتونم اینا را تک تک از یار کمک کنم، ولی نمی‌فهمم که او روز خواد رسید یا نه. انشالله می‌رسه. خب یک نیت صافه، یک نیت خوبه، حتما خدا تو می‌رسه نده. امو قدری که در جاغوری در اونجی کس امو قدر مردم غریب بود، زیاد روزگارش خوب نبود، اونمو قدر هم اینجا بسته. امینجی در چوک شهدا که موری، ما روز کورس کامپیوتر که مورم وارد شدم. به خدا مردکو اونجی میشیه، چی منه، منتظر ازیه که امی روزنکارا که نفر پیدا شنه مو بوری امرای شی. اما مورم کورس، از کورس پس میم که تبال امونجی میشه، به خدا بخی امی خوز وکری آدم تمام. به خدا که چرا میا رفته کار نکنه، کاربار باشه نه. بس کور شنم بیگا امو تا دست خالی موره. خو حتما یک زن بچه داره، زن بچه شی چیم داره، یک پدریم باید شاید یگان چیز بیره، یک نان بیره، یک میوه بیره، چون د سرکا اوشنه، بلیلریا اوشنه نه. خوب، ما هم دعا مونم، دوستا هم تو دعا مونه، با امید او روز که تو و ما بیتنی که دستی یک نفر را بگیری، دستی یک غریب را بگیری. این یکی بوری 1 لک، 2 لک بیدی آدم پیسه تا او چیش نه. امی که از 100، 500، 1000 که آدم شروع کنه، اما مو یک کلان گپ است. بله، 100 فیصد. یک قصه کنم، البته نمفهم که، خو یک قصه بلده شمو. یک روز همونجی تیر شدم، یک دونه مردکه همونجی شیشته بود، سر راه شیشته بود، بلده ازی که بوری مردم رو رد کنه. همون شیشته دیگه، مردم زیاد کی اوقدر در بور، او کی اوقدر ستره نگاه نه، کی اوقدر ستره پوش است یا چی. زوریا د خانه باز. زوریا د خانه رنگ مونه، زوریا اصلا بورش نیاز به رنگ نداره. بازم امده دانه مونجی شیشته بود، رنگ می‌کرد. بعد از اون ما از بیخ ازی تیر شدم، یک کمک پیسه ایر دادم. باز یک دختر دیگه قد از ما بود، باز گفت که ای خو گدایگر نبود، چطور به ایر پیسه دادی؟ باز ما گفتم که ای گدایگر نبود ولی این نیازمند بود، این نیاز داشته پیسه. درسته ای امده نشیشته که ما دست گدایی دراز کنه، ولی امده به بهانه ازی که ما بتونم یک درآمد داشته شم، شاید ننگ مخوره که ما بشیم اینجا گداگری کنم. امده یک چی حداقل امده می‌خوای بجران کنه. گفتم این نیازمنده. وقتی ما اون پیسه رو دادم، ما دعا کرد. یعنی ما میگم که ما می‌تونم که آدما رو خیلی به راحتی درک کنم، به خاطر از اینکه ما اولی که ما خودمون از ما به سختی کلان شده، یک. دومی که از خانه که بور میشی، آدمان غریب روشنی، کسایی که مثلا واقعا سطح زندگیش پایینه، یعنی خیلی غریب هسته، اونا رو که گوش مونی، به او خاطر آدم امو احساس آدم، امو حس وطن دوستی آدم یا بشر دوستی آدم در وجود آدم همونطور رشد کده موره. آدم یک آدمی دلسوز و مهربان به بار میه. دقیقاً شاید ما از امو جمله باشیم. خب آدم امزی خصوصا مونا این فرشته جانم گفت، آدم در وقتی که در سختی بزرگ میشه خیلی چیزا رو آدم پیش چشم می‌بینه، خیلی چیزا ده یاد آدم مومنه، خصوصا کارهای ریزگی خو اصلا از یاد آدم نموره. آدم چی سختی بزرگ شد، چی دشواری، چی چیزا لازم داشت آدم. خب اینالی تمام کسا همو رقمه. خب با امید از روز که تمام امزی نفرا کار پیدا شنه، کار کنه، خانواده فقیر هیچ نباشه، فقیر هیچ نباشه. خب دیگه دنیا چیز بدارد نه؟ دیگه دنیا واقعا عجیبه. واقعا عجیبه. زیادتر از این شما رو نمبریم ده فاز ناراحتی. دقیقا. خب گفته فرشته جان که شما رو زی بیشتر غمگین ننی. خب دوستای عزیز، تشکر که تا ایدم را ما را همراهی کدین، ویدیو از مو را بیننده شدین. دیگه ای هم فرشته جان و چینل هم که دیره، نام چینل شی فرشته بابایی. چینل شی را حتما لایک کن، سبسکرایب کن. خصوصا دوستای عزیز، از مرا چینل مرا لایک کن، سبسکرایب کن، کامنت بدین، شیر کن. ما به حمایت شم سخت نیاز دارم. دیگه تشکر تا ایدم رم که ما را همراهی کدین، همین لایک کدین، سبسکرایب کدین. بازم یک جهان تشکر، جهان سپاس. دیگه تمام شم را به خدای پاک و بی‌نیاز میسپارم. دیگه تا ویدیوی بعد، الله یار و نگهدار. دوستای عزیز، دیگه ما هم از حضور شم مرخص میشم. دیگه شما رو به خداوند مهربان میسپارم. حتما ویدیو این را برین سر دین. اگر خوش شم آمد ویدیو را لایک کن و چینل رو سبسکرایب کن. اگر خوش شم نماد، دیگه ما از شم ناراحت نمیشیم دیگه. قرار بود لخ شم تیر شد. لخ شم تیر شد بیش دیگه خیر، ولی مجبور نیستیم دیگه. ما فقط نمگیم که شما حتما باید چی کنین دیگه. اگر خوش شم آمد، خیلی آدم خیلی خوبه. از من دیگه باشه، ما شما تنگ نموگیم، حتما لایک کن، سبسکرایب کنیم. میگه اگر خوش شم آمد لایک کن، اگر نماد سبسکرایب نکن دیگه. ما مطمئنیم که دوستان ما را لایک و سبسکرایب. خب اگه ای امیت دل پر داره شما رو بازیم ده تا خدا شرش نجات بده. خب دوستای عزیز دیگه. دوستای عزیز، خداحافظ. خداحافظ.